ആണ് പ്രിയപ്പെട്ട ഉമ്മമാർ നിങ്ങൾക്ക് ഒരുക്കപ്പെട്ട ആ സദസ്സിൽ വന്നുകൊണ്ട് എല്ലാ ഉമ്മമാരും കടന്നിരിക്കണമെന്ന് അറിയിക്കുന്നു. ഇന്നലെ ഓർമ്മപ്പെടുത്തിയതുപോലെ നമ്മുടെ മുന്നിൽ ഒരു കസാല ഒഴിഞ്ഞു കിടക്കുന്നത് അത് ഒരാളുടെ സീറ്റിന് ഒരാളിരിക്കുന്ന ആ ഇരിപ്പിടത്തിന് അത് തടസ്സമാണ് എന്ന് മനസ്സിലാക്കി എന്നെ കൊണ്ടൊരു തടസ്സമുണ്ടാകരുത് എന്ന് നാം സ്വയം ചിന്തിച്ചുകൊണ്ട് എന്റെ മുന്നിൽ ഒരു കസാല ഒഴിവുണ്ടോ ആ കസാലയിൽ ഞാൻ ഇരുന്നു കൊണ്ട് ബാക്കിൽ വരുന്ന ആളുകൾക്ക് ഞാൻ അവസരം കൊടുക്കണം എന്ന് മനസ്സിലാക്കി സ്വയം ഏറ്റെടുത്തുകൊണ്ട് എല്ലാവരും സദസ്സിൽ വന്നിരിക്കണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തുന്നു. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ മഹാനായിരിക്കുന്ന സയ്യിദുന അസ്സയ്യിദ് അബ്ദുല്ലാഹി ഇബ്നു അലവി അൽ ഹദ്ദാദ് റളിയല്ലാഹു അൻഹുവിന്റെ ഹദ്ദാദ് റാതീബ് ചൊല്ലാത്തവരില്ല, ചൊല്ലാത്ത പള്ളികളില്ല, ചൊല്ലാത്ത വീടുകളില്ല. എല്ലാ വീടുകളിലും ആ മഹാനവറുകൾ ഉണ്ടാക്കി തന്ന, അവിടെ നിന്ന് ചൊല്ലി പതിവാക്കി തന്ന ആ ഹദ്ദാദുകൾ നാം അങ്ങോട്ട് ചൊല്ലുമ്പോൾ അതിന്റെ നേട്ടങ്ങൾ എന്താണ് എന്നൊക്കെ വേണ്ടതുപോലെ നാം മനസ്സിലാക്കിയിട്ടുണ്ടാകില്ല. ഹദ്ദാദിൽ ചൊല്ലുന്ന ഓരോരോ ദുഃഖറുകളും നമ്മുടെ ജീവിതത്തിൽ വരുന്ന ആഫാത്തുകളും മുസീബാത്തുകളും ഷുറുകളും ഒക്കെ തടക്കലോടൊപ്പം തന്നെ നാം ദുനിയാവിൽ വെച്ചുകൊണ്ട് രക്ഷപ്പെടുക, ആഖിറത്തിൽ വിജയിക്കുക എന്നതും കൂടി ആ ഹദ്ദാദിന്റെ ഓരോ ദുഃഖറുകളിലും നാം അങ്ങോട്ട് ഏറ്റെടുത്തു ചൊല്ലുകയാണ്. സ്വാഭാവികമായി നാം ഹദ്ദാദ് റാതീബിന്റെ തുടക്കം ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ ഫഹ്റുദ്ദീൻ ഹദ്ദാദ് തങ്ങൾ അവറുകൾ, സയ്യിദ് ഹാമിദ് അഹ്ദൽ തങ്ങൾ അവറുകൾ, ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് മുഹമ്മദ് ഹദ്ദാദ് തങ്ങൾ അവറുകൾ എല്ലാവരും അള്ളാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് എല്ലാവർക്കും ആഫിയത്തിന്റെ ദീർഘായുസ് നൽകുമാറാകട്ടെ. അള്ളാഹു അക്ബർ, അള്ളാഹു അക്ബർ, അള്ളാഹു അക്ബർ, വലില്ലാഹിൽ ഹംദ്. ഇൻഷാ അല്ലാഹ് ദൂരെ നിൽക്കുന്ന എല്ലാ സഹോദരന്മാരും സദസ്സിൽ വന്നിരിക്കണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തുന്നു. ഇത് നല്ലൊരു അവസരമാണ്, നല്ലൊരു ചാൻസാണ്, ഒരിക്കലും നഷ്ടപ്പെടാതെ ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി ഇതുപോലെയുള്ളൊരു മജ്ലിസ് കിട്ടണമെങ്കിൽ ഒരു വർഷം നമ്മോട് പിന്നിട്ട് പോകേണ്ടവരും, ആ ഒരു വർഷം പിന്നിടുമ്പോൾ ഒരു വയസ്സ് നമ്മൾക്ക് പിന്നോട്ട് കുതിക്കുകയാണ്. പോരാ, അടുത്ത വർഷം വരെ ആരൊക്കെ ജീവിച്ചിരിപ്പുണ്ട് എന്നാർക്കും പറയാൻ കഴിയില്ല. അതുകൊണ്ട് കിട്ടുന്ന സമയം, കിട്ടുന്ന മജ്ലിസുകൾ നാം ഉപയോഗപ്പെടുത്തിക്കൊണ്ട് എല്ലാവരും മജ്ലിസിൽ കയറി ഇരിക്കണമെന്ന് അറിയിക്കുന്നു. അത് കഴിഞ്ഞ ഉടനെ നമ്മുടെ പ്രസംഗമാണ് തുടങ്ങാൻ പോകുന്നത്. എല്ലാവരും സദസ്സിലേക്ക് കടന്നിരിക്കുക. إلى حضرة نبينا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات جميع أهل الخير والصلاح وطاعة كلهم عامة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل وسلم وبارك على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أوصل اللهم صواب قراءتنا وبركة دعائنا إلى حضرة شفيع الورى محمد صلى الله عليه وسلم. اللهم آتي الوسيلة والفضيلة والدرجة الرفيعة العالية وبعثه مقام محمود الذي وعدته وارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاءته يا أرحم الراحمين. اللهم وإلى حضرة آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وآله وأزواجه وذرياته كلهم أجمعين. اللهم وإلى حضرة أصحابه البدريين وبقية الصحابة والقرابة كلهم أجمعين. اللهم وإلى حضرة سائر أنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين والمفسرين والمحدثين والمصنفين وأئمة المجتهدين والشارحين كلهم أجمعين. اللهم وإلى حضرة أقطاب الأربى وإلى حضرة إمامنا إمام الأئمة محمد بن إدريس الشافعي قدس الله سره العزيز. اللهم وإلى حضرة سائر أئمتنا وأصحابنا وعلمائنا الذين نفعنا بعلومهم يا أرحم الراحمين. اللهم وإلى حضرة أهل الخير كلهم أجمعين. اللهم بحقوقهم وبجائهم اللهم يسر أسيرنا وسكل أمورنا وقضي حوائجنا وأدي ديوننا وأسل مرادنا واشف مريضنا وارحم موتانا وبارك لنا في جميع ما أعطيتنا. اللهم بارك لنا في مجلسنا هذا وفيما توجهنا إليه بركة تامة كما باركت على عبادك الصالحين. اللهم اغفر لنا وارحمنا وبارك لنا ولوالدينا ولأساتذتنا ولتلاميذنا ولمن أعاننا ولمن أعان معايدنا ولمن أوصانا ولمن له حق علينا ولجميع أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. وقنا وإياهم شر ما قضيت. اللهم سلمنا وإياهم من آفات الدارين وارزقنا وإياهم سعادات الدارين. اللهم اغفر لنا ولمن ماتوا منا ولمن دفنوا حول هذا المسجد واجمع بيننا وبينهم في دار جناتك النعيم. اللهم اجعلنا وإياهم من أهل الجنة ولا تجعلنا ولا إياهم من أهل النار. اللهم وفقنا وفق من يريد السفر منا وفق من يسافروا منا حج بيتك المحرم ولزيارة حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم وحسيهة والآفة قبل أن تميتنا مرارا يا أرحم الراحمين. اللهم وفقنا لما تحب وترضى يا أرحم الراحمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم برحمتك يا أرحم الراحمين. صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خص أهل بيت نبيه محمد صلى الله عليه وسلم بأحمد الخصائص
وطهرهم فيما بطن وظهر من النقائص، وقلدهم بفرائد جواهر المناقب، وتوجهم بتيجان المهابة والوقار، فهم كالكواكب في المواكب، لأنهم بضعة ذاته وجمعة أسمائه وصفاته صلى الله وسلم عليه وعليهم، ووجهه من حضرات التقريب نجائب المواهب إليهم صلاة تنظمنا في سلك ودادهم وتجعلنا من أهل رشادهم. أما بعد، فهذا مولد لمعة النبراس النبوي وشعلة المقباس العلوي من مناقب فخر الأمجاد قطب الزمان، شيخ الإرشاد سيدنا ومولانا عفيف الدين السيد عبد الله الحداد رضي الله عنه، نفعنا الله به وبآبائه والأجداد والأولاد والأحفاد، رضي الله عني الحداد القطب فخر الأمجاد، رضي الله عني الحداد القطب فخر الأمجاد، رضي الله عني الحداد القطب فخر الأمجاد. ألا الحمد لله المتوج سادتي بتاج العلا من أهل بيت الطهارة، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، هم المرشدون الصابرون على البلاء وهم يذكرون الله في كل حالة، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، ولا التفتوا إلا له وتوكلوا عليه وهم أهل الغنى بالقناعة، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، ومنهم ولي الله قطب زمانه تسمى بعبد الله نبراس سادتي، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، ولقب بالحداد منسوب خامس من الوالدين الغر أهل الجلالة، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، والعروة الوثقى وديمات جدبنا وكهف أماني يبتغى للسلامة، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، ولو كان في الأخلاف عد من السلف كما قاله الجفري شيخ الولاية، وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، أجرنا إلهي من عذاب جهنم ومن كل ما نخشى وموت الفجأة، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية، بحق النبي والآل والصحب كلهم وسيدنا الحداد أوفى الوراثة، صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية.
البرية صلاة وتسليم على جده النبي شفيع الورى والآل ثم الصحابة صلاة وتسليم وأزكى تهيتي على المصطفى المختار خير البرية. ثم إني رتبت حكايات أخباره من ولادته إلى ارتحاله من دار الدنيا إلى دار قراره. فأما الحكاية الأولى فنسبه الشريف وعلو مجده المنيف، فهو عبد الله بن علوي بن محمد بن أحمد بن عبد الله بن محمد بن الحداد بن علوي بن أحمد بن أبي بن محمد بن عبد الله بن الفقيه أحمد بن عبد الرحمن بن علوي بن محمد صاحب المربات بن علي خالع قسم بن علوي بن محمد بن علوي بن عبيد الله بن أحمد بن عيسى بن النقيب ابن محمد بن علي العرائض ابن جعفر الصادق بن محمد الباقر ابن علي زين العابدين سيدنا الحسين بن إمام الهمام أسد الله الضرغام زوج البتول وبن عم الرسول صلى الله عليه رضي الله عنه من بني غالب كرم الله وجهه ورضي الله ورضي عنه وعمن ذكرنا من السادات ونفعنا بهم وبأمثالهم في الحياة وبعد الممات. عجل اللهم قبره بالرضوان وعرف شذي من روح وريحان. رضي الله عن الحداد القطب فخر الأمجاد. رضي الله عن الحداد القطب فخر الأمجاد. رضي الله عن الحداد القطب فخر الأمجاد. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. نساب ترعرأ من ذؤابة هاشمي متفرعا من دوحة المختار. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. قدوتنا اللهم بالفرائد سلكه متناسقا بجواهر الأبرار. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. أعظم به فلقد تكامل حسنه بأكابير الأخيار والأحبار. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. من كل فرد للمفاخيد جامع متأثر بلم بملابس الأنوار. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. تهمي مكارمه بكل كريمة من صحب جود هاطل مدرار. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. يا رب نجمعنا بهم وبكل ما ملئ بلا حروب ولا أستار. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. وقينا جميع مضرة ومذلة وشماتات الأعداء من الأشرار. يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. واسلك بنا سبل الهدى برشادهم
حتى نفوز بجامع الأسرار. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. اللهم صل وسلم وبارك عليه الحكاية الثانية في ولادته وبدايته في الطريق وأخذه عن مشايخ التحقيق. فهو رضي الله عنه ولد بمدينة تريم ليلة الاثنين الخامس من صفر سنة 44 بعد الألف من هجرة سيدنا محمد المختار من مضر صلى الله عليه وسلم عليه ما لاهت الشمس وتلألأت. فتاريخ مولده الشمس طلعت وأيضا عابد الله الحق بوجوده زاده الله مجد صعوده. الشمس قد طلعت تاريخ مولده من هجرة المصطفى المختار من مضر صلى عليه مع التسليم ثم على آل وصحابه وكل مؤتمر. ثم أنبته الله نباتا حسنا وأفاض على ذاته شريف سنا وسنن فحفظ القرآن في أول نشأته وفاق الأقران في عزمه وهمته واستغل بطلب العلوم وفاز بالمنطوق والمفهوم فجد واجتهد وسمر في مسالك الرشد وأخذ على علم الباطن والظاهر عن كل علامة ماهر وكان حريصا على تلطف العلم والأخلاق حتى فاق بالاتفاق والتهف القلوب والأسماء والأهداق بما رق من مفاخره وراق حتى صار بال أساتذه من تلاميذه لما ظهر عليه الحال من الكمال والنجابة والصدق الحال والإصابة فانفرد بالعلم والأمل ونال منهما غاية الأمل. أطر اللهم قبره بالنضران وعرف شديد من روح وريحان. رضي الله عن الحداد فليقب فخر الأمجاد. رضي الله عن الحداد القطب فخر الأمجاد. رضي الله عن الحداد القطب فخر الأمجاد. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. شيخنا الحداد عبد الله يرقى للكمال فائقا أقرانه فيما حوى من المعال. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. عبد بوجوده الحق الله من عدها كان فيها عام مولده بتاريخ ينال. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. هكذا في الشمس قد طلعت هو الشمس التي ارتقي دهرا فدهرا نورها بلا اختلال. لا إله إلا الله لا إله إلا الله لا إله
إلا الله محمد رسول الله. سمعنا مثله في قرنه وأبعده زاهدا لا عالما بل سالكا طرق الرجال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. كان كالأسلاف شاع صيته كل القرى بل جميع القطر والأمصار حتى في الجبال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. يا له من حاله ما ناله إلا من العالم الغيب الغني المغني البرايا ذي الجلال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. يا بني ابتغ إلى الله به وسيلة نلت والله المرام كيف ترجو من حلال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. رب هب لي من لدنك رحمة واسعة ديمة هطلا بحق المصطفى رب الجمال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. ثم جاه نجله الحداد شيخ الكمل واعفو عنا ما جنينا واحمنا من كل قال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. صليا وسلما على النبي وآله والصحاب كلهم ما لاح نجم والهلال. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. بسم الله الرحمن الرحيم. وحكي أن له رضي الله عنه في قيام الليل المقام الأرفع والتوجه الدائم الأنفع كان يطوف ليلا في مساجد تريما ليفوز من مشاهدتها بكل رزق كريم حتى أنه ربما نام في مجاز بعض المساجد ليفوز بالحقائق من مجازات كل عابد وكان لا ينام ولا له من سنة لا سيما قبل وفاته من 30 سنة وكان يعجبه أهل الهمة والنشاط في ذلك ويجتهد في إدخال من أمكن إدخاله في مناسك هذه المسالك ويدعو بالحال والقال إليها ويغين بالمال والنفس عليها وكان يقسم ليله بين تلاوة وصلاة وغيبة عن السواء وانتباء ووجد وشجون وتحريك وسكون وربما دار لفرل الهيام وترنم بشيء من النظام
لا سيما كلام سلطان العشق الفائض سيدنا عمر بن الفاروق لما فيه من الإشارات الدقيقة والعبارات الرشيقة النهيجة الأشواق لأهل الأذواق وكان رضي الله عنه يقلل من الطعام لشغله بما ثم من مرام بل كان في غالب أمره يأكل للموافقة إذ هي من شرط الموافقة وله من التخلق بإرث قوله صلى الله عليه وسلم إني لست كأيهة أحدكم إني أبيت عند ربي يطعمني ويسقيني الحل الوافر والنصيب المتكاثر ولم يزل في كل أحواله عاملا فرضا أو نفلا وإن له في صلاته لشغلا رضي الله عن الحداد القطب فخر الأمجاد رضي الله عن الحداد القطب فخر الأمجاد رضي الله عن الحداد القطب فخر الأمجاد ألا الحداد جاء لنا تريما وليا كيسا قرما كريما مرادي هو الحداد شيخي للرشاد له فضل على فضل الرجال بموصوف على خلق عظيم مرادي هو الحداد شيخي للرشاد وإن له صلاة في الليالي وفيها شغله ليلا بهيما مرادي هو الحداد شيخي للرشاد وكان جريء هبال كل حال بسيف الخوف صواما قويما مرادي هو الحداد شيخي للرشاد ينبع ليله بين الصلاه واذكار وقران هايوما مرادي هو الحداد شيخي للرشاد إلهي أنت تعلم كل سري وحالي فاجعل أنبالي سليما مرادي هو الحداد شيخي للرشاد ولا لا تتركني كالذين نسوا الله فأنساهم أثيما مرادي هو الحداد شيخي للرشاد إلهي كنت قينا كل شر وأعداء وسلطانا ظلوما مرادي هو الحداد شيخي للرشاد بجاه وليك الحداد شيخي
رجال الله صيرهم ناسيما مرادي يا مرادي يا مرادي هو الحداد شيخي للرشاد نسيم صلاته هبت لقبري رسول جاده جانا كريما مرادي يا مرادي يا مرادي هو الحداد شيخي للرشاد اللهم صل وسلم وبارك عليه وحكي عنه رضي الله عنه برز في محاريب الدعوة إلى الله إماما ووفى بحقوقها توقيرا واحتراما وقام على منابر الكمال خطيبا وضم الكائنات من أنفاسه الأطيرة طيبة وقد قام بقوانين البداية فاستقامت له على رائك تقريب عرائس النهاية وتم له السلوك فصار من الملوك فتصدر للإرشاد ودل على الله الحاضرة والبادة واتفقت على طاعته ومحبة العباد حتى أهل العناد فترقى في المقامات العلية حتى يتبختر في الخلع القطبية ومكث فيها 60 عاما وعظم شأنه فيها بدءا وختاما وأذن له بتحدث بالنعم بعد رسوخ القدم وكان يقول كنا نطلب من الكل والآن يطلب كل منا وقال أنا صاحب وقتي ليس لي فيه منازع ومن نازعني أم أذبته ذوبان الملح في الماء وقال نحن ملوك الأرض والسماء وقال ما لأحد معنا وجود وهل للنجوم مع نور شمس ظهور وقال نحن للناس كالشمس من فتح بابه أصاب منها بقدر ما فتح النور وقال أنا سيف مجرد بلا غمد فلله الشكر والحمد وقال إن الشيخ عبد القادر الجيلاني قدس الله سره العزيز جلس على بساط ثم طوي بعده إلى زمان الشيخ عبد الله الأيدروسي فبسط له ثم طوي بعده إلى زماننا فبسط لنا فجلسنا عليه ثم يطوى لفقدنا من الدنيا ثم لا يجلس عليه أحد الآن بقي من يستحي منه رضي الله عنهما وعنه وكم له من الأقوال ترشد إلى عظيم ما نام من الكمال وأما حسن اتباعه لجده صلى الله عليه وسلم في الأقوال والعفو عليه والأحوال فقد انفرد به في زمانه وفاق به سائر أقرانه فلم يزل على السنن المحمدي في سائر مناهجه راكبا بالوصف الأحمدي في معارجه وظهرت عليه الأخلاق النبوية وتجلت عليه الأخلاق المصطفوية فكان عزيزا علي الله متحمل العنة عن عباد الله حريصا على إدخالهم في خواص الأمة الأمية
رؤوفا رحيما في كل قضية، بل كان في ذلك الزمن رغد كالروح للجسد. رضي الله عن الحداد القطب فخر الأمجاد، رضي الله عن الحداد القطب فخر الأمجاد، رضي الله عن الحداد القطب فخر الأمجاد. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل، شيخ نصوح كامل يسعى بنصح باذل، فإلى الحبيب واصل بمدام حب في سبيل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل، قد حدث الشيخ الولي بنعمة الله العلي بإذن رب معتلي كما أتى قول الجلي. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل، من دوحة مضرية صمدية قرشية فأقت على عربية جانا نبيا ذا الجميل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل، ومن فروعه ظهر سلطان باع لب اشتهر، قابله كام القمر لاحت على كل القبيل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل. هذا هو ابن الحيدر أسد الإله الأكبر، باب العلوم الأزهر مرضي العدا جيلا وجيل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل. هذا ابن فاطمة البتول زهر النساء بنت الرسول، زوج ابن عمه المقول خليفة الله الوكيل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل. ربي بجاه هؤلاء والهاشميات العلا، عن ندفع عن هذا البلاء وأحاديث الشئين الذليل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل. وقنا عدوا ظالما وكلنا يا راحما، ولا علينا قاسما ارزاقنا ويا كفيل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل. وامنن علينا منيتي بتوبة مقبولة ليست من المردودة، شكرا على شكر جزيل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل. وعلى النبي من الصلاة أجلها ثم تعلى، آل وأصحاب علا ما فاض أنهار ونيل. الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي الله ولي، نعم الولي نعم الوكيل.
الصلاة القائمة أتي محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة ارزقنا شفاعته ودي لكاية ثالثة. بسم الله الرحمن الرحيم. الحكاية الثالثة في نسائه وإرشاده واعتنائه بالآخذين عنه وقصاده. فأما نسائحه فكثيرة وافرة وإرشاداته شهيرة متواترة، منها قوله رضي الله عنه: إذا لم يمكنك أن تقوم بالأمر كله فتوسط فيه، فقد قيل: إذا كانت الغايات لا تدرك فالقليل لا يترك. ومنها قوله: الواجب على كل مؤمن أن يحترز من المعاصي صغيرها وكبيرها كما يحترز من النيران المحرقة والمياه المغرقة والسموم القاتلة والأسود الصائلة. ومنها قوله: تأدبوا باطنا فإنه لا ينفع أدب الله دون أدب الباطن. ولا تعملوا ما اعتاده الناس فإن هذه العوائد قد أفلت إلى فساد الدين فذهب الدين بذهابه. ومنها قوله رضي الله تعالى عنه: لا تصلح لمتعبد ولا لمتفقه مجالسة أرباب المواهب من العارفين، فإنه قد يكون ضعيف الهمة ضيق الصدر قاصر النظر، قد يرى ما يخالف ما عنده فينكره فيهلك. والعارفون قد ارتفأ نظرهم فلا يرون أفعال الخلق ولهم في فعل نية، وقد قصر نظرهم على الباطن فقط وينظرون إلى الخلق نظر الرحمة. ومنها قوله: لا يتم السلوك إلا بالزهد، والزهد إلا برفض الدنيا والإعراض عن الشهوات والإقبال على الله في كل حالات. وعلامة الزهد أن يهتم عند الوجد ويفرح عند الفقد. رضي الله عن الحداد القطبي فخري الأمجاد. رضي الله عن الحداد القطبي فخري الأمجاد. رضي الله عن الحداد القطبي فخري الأمجاد. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. هو الحداد ذو الفخر جزيل الفضل والقدر، هو الأمار بالخير وناهيهم عن الوزر. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. هو القطب الذي قام بها في جنبه عاما، يناجي الله قواما وصواما على الصبر. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. هو الغوث الذي عرفت فضائله كما اشتهرت جميع القطر، بل شهدت بها العرفاء للصدر. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وكان لآل باعلوي زلالا ساكبا يؤوي، مراد أولي النهى تحوي جميع الشرف والقدر. صلاة الله سلام الله
على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله دليل ملوك ساداتي بأذكار وعاداتي وألوان العبادات بنار الخوف والفكر صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي كلنا بذلا علينا وصرف النبلا عنا وقنا جميع ملامة وإهانة الفقر صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بجاه وليك القطب وغوث أعظم الرتب لكل العجم والعرب حفيد الشافع الحشري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاة بالسلام على محمد النبي الأعلى وكل صحابه الفضلاء على آل أولي الطهر صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله والحكاية الرابعة في ذكر شيء من بواهر كمه وسرد نزر من جواهر كلمه وعد ما اشتهر من تهريف البديئة النظام ومصنفات الرفيئة الانتظام أما تغريفه رضي الله عنه فقد علمت قدرا وطلعت في كل أفق بدرا عرفتم وفور كماله الباهر وظهور خلافة العمة الأقيقة في علم الباطن والله يربل وفي المقامات العليا وكمال التخلق بالأخلاق المحمدية فلقد فاز من كل ذلك بالعدل الجسيم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو عدل عظيم فمن تغليف النساه الدينية والوصايا الإيمانية والدعوة التامة والتذكيرة العامة وغيرها من الكتب المذكورة في كنز الباهرين نفعنا الله به وبكتبه في الدارين آمين وأما الكلمات فمنها الزهد البشير بشير السعادة ومظهر الإناية وعنوان الولاية وولها لنعيم عاجل ولا يستطيعه إلا من شرع الله صدره بإشراق أنوار المعرفة واليقين ومنه الذي يؤثر الدنيا على الآخرة شاك مرتاب والذي يستوي بينهما غبي أحمق والذي يؤثر الآخرة على الدنيا والمؤمن الكيس الحازم والبواقي في الكنز بالبيان رضي الله عنه وعن كل أهل الفرقان رضي الله عن الحداد القطب فخر الأمجاد رضي الله عن الحداد القطب فخر الأمجاد رضي الله عن الحداد القطب فخر الأمجاد مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قوم إلى الله ساروا بالعلوم على
نجائب الفكر ركبانا ووحدانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وفارق الأهل والأوطان واغتربوا وقد جفوا في طلاء بالخير أوطانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى انتهوا منتهى علم ومعرفة وذكرهم عطر الأكوان أعلانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وهم كواكب أفلاك السماء سموا بالله لله كل الحال إذ عانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صلوا وصاموا وهاموا في محبته تهجدوا ليلهم يتلون قرآنا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جنوبهم تتجافى عن مضاجعهم وخاصموا كل ضلال وشيطانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هم الأئمة لا زالت علومهم تبدي لناشطها روحا وريحانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ساروا سبيلا رسول الله فيه سرى أرواحهم بذلوا فيه وأبدانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سلطانهم شيخنا الحداد ملجأهم فيلجأون إلى مثواه أحيانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أفض عليهم إلهي فيض رحمتك الوسعى وسيل مزيئة ورضوانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بجاههم واعف عنا ما مضى وقنا شرا قضيت وأمر الله وأسوانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على النبي وآل صليا وعلى الأصحاب ما غرد القمري أحصانا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بسم الله الرحمن الرحيم والحكاية الخامسة في شهادة الكمل له من معاسيره لمشاهدته من الكمال فيه والله يقول الحق ولا لسان الخلق الغالب عن معاصرة معاصرة والمعاصر لا يناصر إلا من شرح الله صدره للإسلام فهو على نور من رب الأنام منهم السيد العمرين عبد الرحمن لما جاءوا الحداد قطب الرحمن زائرا ومتبركا
ومستمدا أهاله أمره وعظم لديه قدره وكشف الله له عن حاله وما هو عليه من كماله وما حبي به من شهود جمال الله وجلاله. قال عند ذلك ما ظننت أن الله تعالى يوجد في زماننا مثل هذا السيد وما هو إلا أمة واحدة ولم يكن من أهل هذا الزمان وإنما حرزه رحمة لهم رحمن وأبى يتقدم عليه عند إمامة الصلاة والدعاء. ثم لما طلب منه أن يلبسه أبى أشد الإباء إلا أن يلبسه فلبس منه وألبسه خرعة الأسفياء ومنهم السيد عبد الرحمن عبد الله بن خردبا الذي كان يقول السيد عبد الرحمن عبد الله الحداد اتصف بصفات الأكابر كالشيخ محي الدين عبد القادر إن طوى فيه من طوى في الأولين من الأسرار فألزموا في كل الأتوار. وقال إن شئت أن يظفر بالعلم فعليك بمجالسته فإن مجلسه لجميع العلوم لا يتركه إلا شقي محروم. رضي الله عن الحداد القطبي فخلي الأمجاد. رضي الله عن الحداد القطبي فخري الأمجاد. رضي الله عن الحداد القطبي فخري الأمجاد. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. إننا نثني على الشيخ الإمام بضعة الهادي النبي خير الأنام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. باقر بحر ومسباح الظلام ماهر قرم وسلطان الكرام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. فاق في الآفاق كل من يسامي بينهم بذكره مع الهيام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. وتلاوات صلاة والصيام والصلاة على النبي بدر التمام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. شارب في كل حال من مدام حب محبوب لتبليغ المرام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. ربنا بجاه هذا الشيخ سامي آل باعلب الميامين العظام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. آتنا الحسنات في دنيا ملام نجنا مما نخاف من أثام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. وعذاب القبر بل سوء الحمام واحمنا من كل شر وانتقام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. واكف ما أهمنا من كل رامي بالمضرات استبانت بالحطام. ربنا يا ربنا رب الأنام صل سلما على بدر التمام. واسقنا كأسا هنيئا من مدام
فرحة ولا تهنا بالحرام. ربنا يا ربنا رب الأنام صلي صلي من على بدر تمام. متعنا باللقاء دار السلام يوم تنكشف الغطاء والازدحام. ربنا يا ربنا رب الأنام صلي صلي من على بدر التمام. تعلم بحالي وسقامي وانقطاع همتي بين الأنام. ربنا يا ربنا رب الأنام صلي صلي من على بدر التمام. فرح من برحمة الأبرار لام ذليلا يرتدي نيل المرام. ربنا يا ربنا رب الأنام صلي صلي من على بدر التمام. صلوا وسلموا على خير البشر، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، نبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، وبارك وسلم عليه. وصلي وسلم على جميع الأنبياء والمرسلين، والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين، الحمد لله الذي نصب لأهل محبته على باب خدمته خياما وعلاما، وإذا نامت الخلق جذبتهم إليه فتابوا فباتوا بين يديه سجدا وقياما. اللهم صل وسلم على خير البرية وأحسن الأخلاق الرضية والشمائل المرضية، سيد العرب والعجم، المنور في البيت والحرم، سيدنا ومولانا محمد شفيع الأمم. اللهم إنا نتوسل إليك بجاه وليك الحداد والآباء وسائل السادات وأهل الرشاد، أن تغفر لنا ولمن حضروا في هذا المجلس الكريم العاطر، ولمن أحبنا وأوصانا بالدعاء الذنوب والأوزار، وتعصمنا وإياهم في الحضر والسفر من الظلمة والفجار. اللهم اجعلنا وإياهم من التوابين الذين يرجون لقاءك ورحمتك، ولا تجعلنا ولا إياهم من الذين يقنطون منها ولا يلتفتون إلى مغفرتك. اللهم هب لنا من لدنك اللذة الكبرى التي ينسى بها نعيم الأخرى. اللهم جمعنا بك عليك، وشغلنا بك عن غيرك، وتمم علينا إفاضة خيرك، فإنك غمرت بالنوال وأغنيت عن السؤال. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين، وإذا أردت بقوم فتنة فقبضنا إليك غير مفتونين، توفنا مسلمين وألحقنا بالصالحين. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.